دوستای عزیز خوش آمدین به بازار زازی. بازار کې کارونه لا پاتې دي. تقریبا د بازار 80% کارونه خلاص دي. ان شاء الله په نږدې راتلونکي کې په ډېرو لنډو ورځو کې د بازار د افتتاح شاهدان اوسېږو. بسیار خوب. ځکه دغه ځای کې پارکینګ هم ده. کوم ځای کې چې پارکینګ وي همغه ځای کې باید موټرشوي هم اوسېږي چې دوکانونه ټول ډک دي، نیول شوي دي د خلکو له طرف نه. نو اوس په خلکو پورې مربوط دي چې څومره وخت پورې ځانونه آماده کولی شي، څومره وخت کې کار کولی شي چې راشي خپلو دوکانونو کې سودا واچوي. خو انشاءالله ډېر وخت به نه نیسي. راتلونکو 2 الا تر 3 میاشتو پورې به مکمل بازار فعالیږي او په بازار کې به جمع و جوش جوړیږي. دلته 4 قسمه سامان دی، حجاب دی، د ماشومانو کالي دی او کسمټیک دی. دغه هم په 1000 افغانۍ دی. دا تقریبا ما درته ویل چې بازار نوی دی، دا ارزان بازار دی. دلته مونږ هر څه شی په ارزانه توګه ارزانه بیه ورکوو. بالکل. از عطر که از لیوان از دوبه اول برندش. خب برند است. اسکه نمیشه از اینکه بالا نمیه به خاطر که این چاپه لطیفه داره. این برند دوبه است. قیمتش چقدر می؟ سلام و سلامتی خدمت تمام شما بیننده های عزیز. خوش آمدین به چنل یوتیوب خودتان پنجره افغانستان. حلیمه حبیبی هستم و امروز باز هم با یک گزارش شهری در خدمت شما دوستان. امروز برای شما بازار زازی که جدیداً افتتاح شده و همچنان معلوم میشه که رو براش تمسته برای شما به معرفی میگیریم. بیاین که امروز ما یک جای با این بازار مقبول و دیدنی و جذاب آشنا شوین. این که بازار زازی امروز دقیقاً چقدر مدت میشه که افتتاح شده، چی خدمات و ویژگی های نسبت به بازارهای دیگر داره، چی دکاکین در این بازار فعلا که جدیداً افتتاح هم شده را رو به فعالیت هستن و کار میکنن، در مورد تمامش گپ میزنیم و بر شما همچنان نشان میدیم که چی ویژگی هایی را بازار زازی داره. پس تا آخر برنامه ما را بیننده باشین. عزیزان دل، قسمی که میبینین ما فعلا در موقعیت هستیم که میریم به طرف بازار زازی و ناگفتنمونه که صفحه ما را اگر تا هنوز سابسکرایب نکردین سابسکرایب کنین، لایک و کامنت همچنان فراموش نکنین و بیاین که با ما بریم از بازار زازی دیدن بکنین. عزیزان دل، اگر میخواین که کسب کارتان رونق ببخشین و فروشگاهتان به هزاران نفر معرفی کنین، پس به شماره واتساپ زیل به تماس شوین و فعلا همراه با مسئول بازار زازی هستیم و بیاین که بیشتر معلومات در مورد بازار زازی از خودشان بشنویم. سلام، وقتتان بخیر، خوب هستین؟ علیکم السلام، زه ښه یم، شکر د مننه. تاسو ښه یاست؟ د زازي لوی بازار ته ښه راغلاست. زنده باشین، سلامت باشین. میشه که در مورد زی بگوین که چقدر مدت بشه که بازار زازی افتتاح شده؟ ډیره مننه. د زازي لوی بازار تر اوسه افتتاح شوی نه دی. بازار کې کارونه لا پاتې دي. تقریبا د بازار 80% کارونه خلاص دي. ان شاء الله په نږدې راتلونکي کې په ډیرو لنډو ورځو کې د بازار د افتتاح شاهدان اوسېږو. بسیار خوب. چه خدمات را شما مد نظر گرفتین در بازار زازی که در دیگه بازارها قدر نیست؟ مننه. هر هغه څه چې په یو معیاري بازار کې ورته اړتیا ده موږ ټول په نظر کې نیولي. لا معیاري پارکینګ، لوی سړکونه دي. تقریبا دلته 4 سطحه برېښنا موږ جوړه کړې، سولري برېښنا ده. سکیورټي سیستم، مسجد شریف، یعنی هر هغه څه ته چې اړتیا ده په یو معیاري بازار کې ورته اړتیا لیدل کېږي، هغه ټول موږ په نظر کې نیولي دي. بسیار خوب. چقدر دکان در این بازار وجود داره؟ نامخدا که می‌بینیم دکان‌ها بسیار زیاد است و یک مقدارش هم شروع به فعالیت کردن. ډیره مننه.
په بازار کې لږ تر لږه 2400 دکانونه دي، همدارنګه دلته لوی او وړې غرفې چې هغه له دکانونو پرته دي په دې بازار کې شتون لري. اوس مهال تقریبا 50% بازار فعال دی او لا هم د فعالېدو په حال کې دی. انشاءالله په نږدې راتلونکي کې په بشپړ ډول د بازار فعالیږي. بسیار خوب. چطور تو یک انگیزه گرفتین و چی انگیزه باعث شد که قسم یک بازار مقبول جور کنین که تمامش یک دیزاین باشه و در قسم یک موقعیت بسیار خوب باشه؟ دا خود رئیس حبیب الله عزازی یو طرح و یو ابتکار و چې رامنځته کړه په دې ځای کې د یو په افغانستان کې د یو معیاري بازار د نشتوالي دې ته اړ کړ چې موږ باید دلته یو معیاري بازار جوړ کړو. بله. به من خاطر من گفتم که امی زازه که میگن باز در ذهن کلگی پارکش میآیه و این هم بازارش هسته که شاید دیگه زیاد از دوستای ما نامده باشن، پس میشه که یک آدرس هم بگوین که بیاین پیش از اینکه افتتاح شوه یک بار دیدن کنیم. مننه. کور ودان حبیب الله عزازی لوی بازار په اتمه ناحیه کارتناو کې سر تپې باندې د نساجي فابریکې ترڅنګ. بسیار خوب. تشکر از معلوماتتون. بفرمایید. ډیره مننه. هر څوک کولی شي ځاځي لوی بازار ته راشي. لږ تر لږه دلته دکانونه فعال دي. د سوداګانو لپاره هم بازار آماده دی چې خلک پکې د اړتیا وړ توکي وپېري او همدارنګه خالي دکانونه د کاروبار لپاره په دې بازار کې موجود دي او ځاځي لوی بازار ستاسو او د دې ټولو خلکو په چوپړ کې ده. و من میخواستم که موضوع رو اشاره کنم اگر شما میخواین که قسم یک کاروبار شروع بکنین به دنبال یک دکان هستین که در یک فروشگاه یک جای بسیار خوب باشه، یک موقعیت بسیار خوب باشه که همگی بیاین از اونجا خرید بکنن. اینجا دکان‌های هم هستن که تانوز فکر نکنم که اونا رو کسی گرفته باشه. با شما میتونین که بیاین اینجا همراه با مدیرتون گپ بزنین، یک دکان اینجا براتون بگیرین به خاطر کسب و کارتان خوب است. تشکر بسیار زیاد از معلوماتتان. ان شاء الله که اگر باز هم کدام سوال چیز باشه و اگر جایی را بخواین که بر ما به معرفی بگیرین، ان شاء الله بلای برنامه باز حتما معرفی خواد کردیم. له تاسو هم مننه. کورم ودان خوشاله اوسئ چې ځاځي لوی بازار ته راغلی او د ځاځي د لوی بازار نظارت مو وکړ. هر کله راشئ، موږ ستاسو په چوپړ کې یو. بیا راشئ. کورم ودان. مننه. سلامت باشید. دوستان عزیز بیننده باشین. انشالله که بقیه برنامه را تمام بازار بر شما نشان میدیم. دوستان عزیز قسمی که شما میفهمین بازار زازه با تمام امکانات که داره، یک امکاناتش اینه ببینیم که موترشویی است، این قسمتش هم پارکینگ است که بیشتر معلومات مسئول بازار زازه بر ما میده. کور ودان. مننه. دا د حبیب الله عزازي د لوی بازار یو بله برخه ده، یو بله زاویه ده. د موټرشویي ته دغه ځای ځانګړی کړل شوی دی ځکه دغه ځای کې پارکینګ هم ده. کوم ځای کې چې پارکینګ وي هغه ځای کې باید موټرشویي هم اوسیږي. دا د خپل د بازار یو خپل یو معیاري اړخ ده چې باید د پارکینګ ترڅنګ باید یو موټرشویي هم شتون ولري. نو دغه مخامخ عمومي سړک ته په همدې لاره موټر راځي، دلته درېږي، شاته پارکینګ ده، دې خواته دغه موټرشویي ده چې اوس مهال په فعالیت باندې شروع کړې ده او ښه په استندر شکل کوم ډول چې ورته اړتیا ده په همغه شکل سره جوړه کړې ده. و قسمت مسجد که گفتین کدام طرف است؟ مسجد پورته ساحو کې دی، همداسې ورځو دا پارکینګ ده. دوی د اوس پردې ترتیب کړي دي، همدلته د موټرو پارکینګ ده، همداسې بره ساحه کې پورتنۍ ساحه کې د موټرو پس بیاین که به میستم برین. اگر شوه که مسجد همچنان برای دوستان شام بدین و دوستان عزیز ناگفته نمانه که با وجود که میگن که یعنی تا هنوز افتتاح نشده، تکمیل نشده کارش، اما یک گپ بگویم که بسیار زیاد مقبول است. یعنی اون طراحی که شده به نمو رنگ سبز و سفید کار شده و همه امکانات و تجهیزات مد نظر گرفته شده. مثلا برای فامیل هایی که به خاطر خرید میان، پارکینگ که اگر موتر داشته باشن و موترشویی، مسجد، همه چیز مد نظر گرفته. پس همراه ما باشین، انشالله که بر شما مسجد به معرفی میگیریم. عزیزان دل قسم که شما دیدین مسجد الخار کار بود و همچنان پارکینگ اینا را که همچنان بر شما نشان دادیم. و به عنوان آخرین سوال اگر شما پرسان کنم که چون زیاد از دکان‌های اینجا فعال شده و بعضی‌هاش همچنان بر ما گفتن که اینا تمامش گرفته شده ولی تا هنوز خودشان نامدن که اینجا مو دکان خودشان آماده بسازن. پس چقدر مدت دیگر به نظر شما در بر میگیره که مکمل فعال شود و خوب یک بازار پر جمع جور شود؟ مننه کور مودن. دکانونه خو تاسو ته لکه څرنګه چې ما مخکې یادونه وکړه چې دکانونه ټول ډک دي، نیول شوي دي د خلکو له طرف نه. نو اوس په خلکو پورې مربوط دی چې څومره وخت پورې ځانونه آماده کولی شي، څومره وخت کې کار کولی شي چې راشي خپلو دکانونو کې سودا واچوي. خو انشاءالله ډېر وخت به نه نیسي، راتلونکو 2 الا تر 3 میاشتو پورې به مکمل بازار فعالیږي او په بازار کې به جمع و جوش جوړیږي. بسیار خوب. دوستان عزیزی هم بود از معلومات که در مورد بازار زازه بر شما دادیم. البته
برنامه خلاص نشده، زیادی از قسمت های دیگه مونده که بر شما نشان بدیم. اگر در اخیر کدام حرف و پیام داشته باشین باز هم بر دوستایمون بگوین. مننه ټولو سرمایه‌ګزارانو څخه د پانګوالو څخه موږ دغه هیله ده او خواهش ده ترڅو دننه په افغانستان کې پانګونه وکړي ترڅو افغانستان لا ښکلی شي او خلکو ته پکې کاروبار زمینه مساعد شي. بله تشکر بسیار از همچنین شما. تاسو هم. دوست عزیز همراه ما باشین تا آخر برنامه. عزیزان دل نام خدا خب بازار زازر بسیار زد کلان است و ما بیخی ایران ماندیم که به کدام دکان بریم با کدام دکان هم به شما به معرفی بگیریم. از بین نمقدر دکانایی که فعال بودن یک دکان انتخاب کردیم، بیاین که بریم همراه با مسئول دکان گپ بزنیم ببینیم که داخل دکان خودن چی چیزایی داره. ما که فکر میکنم این دکان دیگر همه چیز را داره، اگر لباس طفلانه باشه، اگر چبلی بوت‌های طفلانه باشه و اینجا ببینیم که چقدر یک چوری های مقبول. سلام وقتتان بخیر، خوب هستین؟ خیر اغلی استری مشه. خیر باشین، تشکر، سلامت باشین. چطور از بازارتان؟ شکر الحمدلله بازار ډیر سور کې ده. نوی بازار ده انشالله نور بم سور نسی. انشالله. میشه در مورد دکانتون بگوین که اینجا خو همه تو از همه لوازم دارین شما؟ او بالکل مونږ دغه دکان تقریبا یو نیمه میاشت کېږي جوړ کړی دی. بله. مونږ سره دلته څلور قسمه سامان دی، حجاب دی، د ماشومانو کالي دی او کاسمټیک دی او څپلکې بوټ دی. اینجا چوریای مقبول ما دیدم در چوریای کشمیری هم دارین شما؟ دغه کدامشان هستن؟ کشمیری بنگړي دي. خب ټول لاندې د کشمیری بنگړي دي. این قسمت امی چوریای کشمیر در این وقتا بسیار زیاد مشهور شده نه همگی دنبالش میگردن. دیگر این دوستا شما میتونین که اینیش هم بسیار زیاد مقبول است ببینین. از اینجا بیاین خرید بکنین. و اسم دکانتان چی است؟ ښکلا فیشن. ښکلا فیشن. این قسمت همچنان به دوستان نشان بدیم که بخش حجاب هستن. دوستای عزیز در دکان که به نام ښکلا فیشن است ببینین این قسمتش مربوط به حجاب میشه. انواع و اقسام دیزاین های مختلف از حجاب. اگر یک دو تاش به دوستا به معرفی بگیریم چی؟ صحیح دی. مونږ سره دلته تقریبا 3 رقم ته حجابونه دي. خب یو بسیار خوب. وطني دي او بل عربي او یو چینی دي. و اگر اینجا یک حجاب عربی رو بر ما نشان بدین. دا مونږ سره عربي نوي ډیزاینونه دي. هم خب ټیکرای چقدر تکیش لري معقول است. او هم ارزان بیه دي. دا ارزان بیه بازار دی، ارزان بازار دی. مونږ دلته هر څه شی په ارزانه توګه ورکوو. دغه حجاب چې دی په بازار کې 1400 افغانۍ ورکوي، مونږ یې دلته په 1000 افغانۍ ورکوو. خب بسیار خوب. باز اگر یگان دوستای ما زیاد تو اصرار کنن جگره کنن از این که کم میکنین؟ کم میکنیم چرا خب نه. بسیار خوب. و می رنگ سیاه و سفید که داره امیر هم به دوستانشان بدیم. بله یا امیر. دغه بل دیزاین دی. ببینید که چقدر دیزاینش مقبول است. رنگ سیاه و سفید میکس کار شده و سینه‌اش هم ببینید کفدار مقبول. همراه خود چادر هم داره. این باز قیمتش چقدر میه؟ دغه هم په 1000 افغانۍ دی. دا چقدر تقریبا قیمتش درته خوب. چې بازار نوی دی، دا ارزان بله. بازار دی. دلته مونږ هر څه شی په ارزانه توګه ارزانه بیه ورکوو. خب بسیار خوب. بالکل. ما در اول برنامه همچنان گفتم که به خاطر که بازار جدید است چه خدمات را شما دارین که بتونین مشتری جذب کنین و یعنی بازار اساسی جلب توجه کنه. و یا اینمی یکی از دلایلش است که قیمت ها را اجناس به قیمت بسیار کم میفروشن. مثلا که بر شما نشان دادن. و کدام دانی دیگه هم هست هم قسم مقبول شیک که بر ما نشان بدین یا خیر؟ دغه بیا چینایی دی. دغه کوزه‌ای ای. رنگ مقبول داره. دغه کوزه‌ای قسمتاش حجابونه دي، مورا ډېر کار ښکلي حجابونه دي. دا هم ډېر په ارزانه بیه ورکوو. چقدر است قیمت تقریبا ارزانش؟ بازار کې په 1200 افغانۍ دی، مونږ یې دلته په 900 افغانۍ ورکوو. بسیار خوب. دوستا ببینید چقدر خوب قسمتاش مورا کار شده و اینجا هم ببینید اینه وقت که مقبول است. و این قسمت ها همچنان لوازم بهداشتی و کریم و انواع و اقسام که مربوط به آرایش اینا میشه. بله؟ بالکل. می کاسمټیک دغه ټول سامان دی. خب بسیار خوب. در مورد این اجناستان بگوین که محصولات شما کجایی هستن؟ مونږ سره ټول برند سامان دی. هغه د ترکیې او اصلي سامان دی د پاکستان. خب بسیار. دلته دوهم لاست وي هغه چینایي وي. مونږ چینایي سامان نه دروړی ځکه دا ټول برند سامان دی. بسیار خوب. بالکل. در اخیر میشه که می ښکلا فیشن هم بازم یک آدرس بگوین گرچه کلی میفهمم که در بازار زازه است بازم که تو مستقیم اگر می حجاب خوششون آمد یا اگر زینی لوازم خوششون آمد بیان مستقیم به دکان. بالکل هر څوک راتلی سي. ښکلا فیشن دی حبیب الله زازی لوی بازار کې دی او 105 دکان
هر وخت راتللی سی په ارزانه توګه هر څوک هر چی اخیستی سی. دمی اخیر خو یک جمله داری بگوین. تماشا پشتو گفته. ما داری زیاد مشکل دارم، همین میگم خب، که اینم هر یک کس جمله شد. همینجا بیاید هر چیز ارزان است با خوب بیه بگیره. خب تشکر بسیار زیاد. تشکر، زنده باشی. دوستای عزیز همراهمان باشین. دوستای عزیز از این سمت تیر می شدیم. یک نام بسیار مقبول دیدم که امی دکان به نام بلبل کلکشن است. چقدر یک نام مقبول دارن. اینجا هم قسم تمام اجناس که برند هستن تمامشان بسیار زیاد با کیفیت هم دارن و قسمت لوازم آرایشی همچنان دارن. این قسمت ببینید پنجابی و گند افغانی است که باز چند نمونهش به شما هم نشان میدم. این قسمت همچنان دیسکاونت، یعنی من حتی تصورشم نمیکردم که یک بازار که نو تاسیس شده باشه اینقدر یک دکانه کلان مقبول داشته باشه. بیاین که دو تا گند افغانی شو بر شما نشان بدم. این قسمت ببینین که هم شکل گند افغانی جور شده، هم شما میتونین که بپوشین، هم پیران. و اینجا یک گند افغانی کوتاه مقبول، دامنش چقدر مقبول است، چه یک رنگ مقبول داره و ببینین بسیار زیاد مقبول است. این قسمت همچنان هم قسم یک رنگک گلابی فریزه میکس است. این قسمت ها همچنان پنجابی است. تمام اینمی گند افغانی و پنجابی ها و لوازم بسیار مقبول شما میتونین از بلبل کلکشن در بازار زازای به دست بیارین. دوستای عزیز فعلا همچنان در یکی از دکان‌های دیگری در بازار زازای هستیم که همچنان همه قسم از انواع و اقسام محصولات داره. هر گوشه از دکانشان یک محصول جدید متفاوت است. سلام وقتتان بخیر، خوب هستین؟ جرسی بخیر. سلامت باشین. اسمتان چیست؟ الرحمن رحمانی. بسیار خوب. اگر خلاص پرسان کنم بهترین محصول دکانتان؟ ما در هر چیز مختلف داریم، عطرایش هم داریم، کریمایش هم داریم، هر چیز مختلف چیز هست. این سمساری است. باید هر چیز داشته باشی. بله بدون شک. اینم بهترین محصول دکانتان بر ما به معرفی بگیریم ببینیم کدام کریم است. از عطر که است لیوان است. از عطر؟ از عطر که است لیوان است، دوبی اول برند است. خب برند است. سکه نمیشه. از اینکه بالا نمیه به خاطر که این چاپه لطیفه داره. این برند دوبی است. قیمتش چقدر میه؟ این 2,500 میه قیمتش. این 2400 بویش میته. به خاطر این بوی زیاد است. در قسمت سپری ما داریم، سلینزر هم داریم، یارا پوگ همی مال دوبی هم است، ایندیا پوگ میآید، چینایی ما داریم. در کدام کشور ما مال داریم. خب یعنی از کشورهای مختلف است محصولات دکانتان. بسیار خوب. و بخش کریما را برام بگویید. بخش کریما که است بهترین که نتیجه داده. پاکستانی است، یک روز دو روز نتیجه میده. پس میره کم رویش میشه. بله. ما به خاطر مال برند دکتر اشل آوردم زیاد نتیجه مخو داده. پرفروش بوده برتان؟ فروشم زیاد داره. به خاطر مال کی است اول است. سکن میشه. ما چنین داریم ویتامین سی 4 رقم ویتامین سی داریم در روی مختلف کشورها است. مال دبی میاد، ترکیه میاد، تایلندی میاد. کریماش هم مختلف میاد. در پهلوی زمین کریما و تمام موضوعاتی که مربوط به سیمساری میشه، این قسمت هم دستکول اینا را شما جاگزین کردین؟ دستکولای متنی میالی دستکولای دوبه مثل ترکی زیاد میالی مردم زیاد خوش میکنه دستکولا را. اما جواری که هست کلش چین میایه، پاکستان رای بند است کلش چین میایه، لاکتا می بنگلی چوری را هر چیز میایه چین میایه، پاکستان رای بند شده. چاپلی خو وطنیم داریم، چیناییم داریم. بازارتان پربرکت باشه، خرید و فروشی چیزا خو من میفهم دیگه. حالا فعلا بازارا دیگر جدید هستن ولی بازم دیگه بر شما چانس خوب میخواین. نه بازار خوب است، یعنی خوب است، کار روزگار میشه. در یک روز 2,500 3,000 4,000 دیگه که بازارم نیست، مشتریم نیست، شکر الحمدلله کار است. به خاطر که اینجا بازار نو است، کسی نمیشناسه که و مردم بشناسه، دکان میچله خوب میچله. یک روز 20,000
3000 هم سودا میشه که مردم بیایه. آها، پس اینمی که مردم بیایه شما یک آدرس دکانتان امرا بین بازار کلش بگوین که دیگه مردم بیاین باز. مردم که بیایه به نام شارجه شاپینگ سنتر است. بسیار خوب. با 33 نمبر است دکان ما. بله بسیار خوب. چوک اول دست راست. زازای مارکت. موفق باشین بازم در کاربارتان برکت. تشکر خیلی بین شما. دوستای عزیز همراه من باشین. دوستای عزیز میفهمین حال امرا با یکی از مسئولایی که می دکان لاکت و همه چیزی که مربوط به گند افغانی میشن نقره فروشی بسیار اصل با کیفیت به شما به معرفی میگیرین ولی یک گپ بسیار خوبی دارن که یعنی به زبان دری هم صحبت کردن میتونن. سلام وقتتان بخیر. خوب هستین؟ خوب هستی جان جور بخیر. میشه خود معرفی کنین بر دوستان؟ ما تولا هستیم. عطاالله جان محمد قاسم. بسیار خوب. میشه که در مورد این نقره فروشیتان بر ما بگوین که اینا کیفیتشان باز چطور است؟ اینمی کیفیتش به ضمانت است. از زمان ما خودم جور میکنیم از بابا کلان درگاه هستیم. خوب چقدر خوب. خلاص اگر دلشان جمع باشه از مسئولات دکان. هر کدامش که میبره به ضمانت است. تمامش دیگه مربوط به گند افغانی میشه گند برای افغانی پیران است. و چیزای شخصان با پوشیدن میتونن. بیارین یک شی بر ما نشان بتینم که یک رنگه که مقبول داشته باشه ببینیم. باشه خینه اینمی کلگی اینمی را میبره. بله. از ما فروشتان چطور است؟ حالا خوب است نو آمدیم اینجا. خب بسیار خوب. این دوستا ببینیم چقدر یک رنگ مقبول داره و خوب متوازن معلوم میشه. این به ضمانت است. سیلور پاک است. قیمت هایشان در حدود چقدر میایه؟ والا ما خودم جور میکنیم و دیگه جه 2500 پروش داره ما 1500 1300 ما میپروشیم. ما خودم جور میکنیم از ما میبره در سیماریا ما در منډی ما توزیع میکنیم. بسیار خوب. در کار بارتان برکت باشه دیگه انشالله که دوستای عزیز کسایی که ببینید برنامه ما هستن باز انشالله بیان دیگه از اینجا خرید بکنن به قیمت بسیار ارزان و مناسب و همچنین کیفیت بسیار اصل و مقبول. با ضمانت است کلگی. تشکر خودم بسیار. جور میکنیم بخیر باشی. سلامت باشین. بخیر باشی. دوستای عزیز بیننده باشین ببینین که دیگه کجاها را به شما نشان میدیم در بازار زازای. دوستای عزیز میفهمین شما را آوردیم در بازار زازای در اصل جایش که جای خوردنی است. از اینجا تیر میشدیم من گفتم که یک دفعه ببینیم که اینا چی آماده میسازن. سلام وقتتان بخیر. و علیکم سلام. خوب است جور است. بخیر باشین. شما خوب هستین؟ الحمدلله جور است. چی آماده میسازین اینجا؟ دلته خو فقط چای است. فقط چای؟ شیر چای. شیر چای است. بله. شیر چای است سمبوسی ور سره است. او داسې نور وغیره بسکوت کلچه دا شی هم ورسره کوو. اینمی شیرچای کالفی همراه سمبوسه زیاد از کسا هستن که خوش میکنن دوست برمی. همین فکر کنم یک جای میفروشین شما. و دا موږ ټول یو ځای کو دلې دا مشتریان سره ځي ډېر ښه خوښي او په ښه خوندور دغه خوري. خب بسیار خوب. شما یک دفعه شیرچای کنه بر ما نشان بدین که دوستای عزیز از نزدیک ببینن. ولی نه چه در موږ تاسو ته آماده گیلاس کړو. از نزدیک دوستا شما ببینید. نه چقدر یک گیلاس مقبول هم دارن. ایره بتین برای من. دا ترخی دی. نه دوستا ای هم از شیرچای بازار زازای. تشکر بسیار زیاد در کار بارتان برکت. میفهم که دیگه فروشاتون زیاد از سال مزاحمتان نمیشم. از اینجا تیر میشدیم دیگه نفرات تیر میشدن هم یک دانه پتوز دستشان برای شیرچای و سمبوسه گفتم باش که شما رو نگه سیدی خیر است. اوستا سکشن مش پتاش چای وکړو. تشکر. سلامت باشین. زنده باشین. دوستای عزیز بیاین که بریم بر رستورانتی که موقعیتش در بازار زازای. عزیزان دل نام خدا ناگفتن نباید گذاشت که وقتی که اینجا ببینین یک کمک چی میگم شام شده ولی بازار و ما قسم یک بازار پر جمع جوش است. همگی میاین و اینجا هم ما فعلا آمدیم برای یکی از رستوران هایی که در بازار زازای است به این که بیشتر موضوعات در مورد رستوران از مسئولشان بپرسیم. سلام وقتتان بخیر. خوب هستین؟ و علیکم سلام. ستړي مشه بخیر راغلی. سلامت باشین. رستورانتان به نام چی است؟ چی خدمات دارین اینجا؟ چی غذاهایی دارین؟ موږ رستوران خو فلیور پیزا هاوس دی په نوم دی او دلته موږ د فاسټ فوډ غذاګانې لرو. مثلا پیزا شو، شورما شو، سیخ کباب دا شیان لرو موږ د رستوران کې. و غذاهای وطنی چی؟
قابلی و چیزا قابلی در ټول شته دي دلته همه موجود دي چیز موږ په داریم. رستوران کې موجود دي بسیار خوب گپ است. و وقتی که می بازار دیگه که افتتاح شده شما هم مثلا دیگه فعالیتاتون شروع کردین یا وقت کم میشه و چطور است بیروبارتان یعنی مشتری چیز دارین؟ الحمدلله مشتریان راځي مارکیټ هم راځي او زموږ د رستوران مشتریان هم ښه دي نو ورځ تر بلې زموږ د مشتریان هم زیاتېږي او د مارکیټ هم ډېر خلک راځي. خب بسیار خوب. از چی وقت اینجا فعال می باشه آن می باشه تا به چی وقت که با شما بسته میکنین رستوران ته؟ موږ خو رستوران سهار 2 بجې به شروع که دلته خلاصېږي د بازار هم او د شپې تر 10 11 پورې موږ دلته رستوران هم خلاصي او بازار هم خلاصي فعلا. مشتریاتون کدام غذاها را زیاد فرمایش میتن؟ والا خو دلته خو دا عادي په غذاګانې دي پیزا دی او برګر دی او قابلي دي دا شیان د ټولو ښه دي الحمدلله کار زموږ د رستوران ښه دی آیسکریم هم لرو څنګه ورسره چې ډېر لرې لرې ځای نه خلک راځي زموږ آیسکریم ته. در کاروبارتان برکت انشالله که تمام رستوران ها دوست عزیز همچنان در برنامه میبینن ویدیوهای شارت همچنان بهشان نشان میدیم. اگر در اخیر کدام گفتنی داریم بر بینندگان ما بگوین؟ داسې خاص گفتنی خو نه لرو خو د بهشان بگوین که بیاین بر رستوران یک دفعه غذای شما رو ببینن. ولې نه و ټول دې بس راشي زموږ رستوران ته موږ مو خدمت کوو د ګرانو مشتریانو په خدمت کې یو. ادرس هم دلته معلوم دی اتمه ناحیه د نساجي د حبیب الله زاځي لوی بازار. تشکر بسیار زیاد. تشکر سلامت باشید. دوستای عزیزی هم بود از گزارشی که بر شما آماده ساختیم. آخری دقایق از برنامه ما را همچنان بیننده باشید. دوستای عزیز این هم بود از گزارش شهری که بر شما آماده ساختیم. یکی از بازارهایی که جدیداً افتتاح شده بود و رو بر رشد که نام خدا بسیار زیاد یعنی دکان‌هایش شما هم دیدین و در مورد خدماتش، امکاناتش، تجهیزاتش همه‌اش که بر شما هر چقدر که بگویم هنوزم کم است. پس شما هم بیاین از این بازار دیدن کنین بعد از ما دیگر مشتری از این دکان‌ها شما باشین. برای تبلیغات، اعلانات و همکاری با برنامه‌های چنل یوتیوب پنجره افغانستان به شماره واتساپ زیر به تماس شوین. تا برنامه بعدی خدا نگهدار.